اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار Badhi reporter Mehran Chandio Pakistan Peoples Party city Badhi صدر ڊاڪٽر منير احمد شيخ جي صدارت ۾ پاڪستان پيپلز پارٽي سٽي باڊهه جي ورڪرن عهديدارن جي چانڊيا هائوس تي گڏجاڻي ٿي گذري ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي سٽي باڊهه جي نوجوان ورڪرن ايڊووڪيٽ سعيد احمد گولاچي، ايڊووڪيٽ محمد هاشم چانڊيو، عبدالسميع جوڻيجو، تعمير حسين پنور، نوردين کوکر، محمد خان سومرو، فريد علي سومرو، مٺا خان عباسي، آزاد علي سنجراڻي، ثناء الله سنجراڻي، ساجد علي پنور، عبدالرزاق انصاري، منور سنجراڻي جن تي مشتمل پي پي ميڊيا سيل باڊهه جي ٽيم جوڙي وئي آهي جيڪا سٽي باڊهه جي تنظيم کي اجاگر ڪندي. ان موقعي تي ڊاڪٽر منير احمد شيخ جو چوڻ هيو ته پي پي عوامي پارٽي آهي جنهن عوامي مسئلن کي هميشه اجاگر ڪيو آهي. گڏجاڻي ۾ تنظيمي ورڪرن پنهل سنجراڻي، محمد خان سومرو، محمد عالم سومرو، اعجاز علي سنجراڻي، مظهر ڪنڀر، احسان علي ڪانڌڙو، روشن علي ابڙو، مٺا خان عباسي، رانجهن پنور، صافي علي رضا نوناري، صافي مهراڻ چانڊيو، شوڪت سنجراڻي، غلام محمد سنجراڻي ۽ پي پي ورڪرن وڏي انگ ۾ شرڪت ڪئي.